خواتین و حضرات، کہیں نے بڑا خوب آکھیا کہ لئے او یار حوالے رب دے، تے میلے چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی جس دن پھیر ملاں۔ ساݙی سرائیکی دھرتی دا سرمایہ، ساݙی سرائیکی دھرتی دا ماݨ۔ میں اگر ایویں وی آکھاں تے گھٹ نہ ہوسی کہ فخر سرائیکستان، جنہاں نے ہمیشہ ادب کوں فروغ ݙتا، جنہاں ہمیشہ اپݨے توں غریب نال ایویں محبت کیتی کہ جیویں سکے بھراواں دے نال پیار کیتا۔ اساں نال موجود ہن سائیں ظہور احمد دھریجہ صاحب، انہاں کولوں ڄاݨدے ہیں کہ اڄ اتھاں آ کے سرائیکی لیڈران دی طرفوں، سرائیکی انہاں لوکاں دی طرفوں کہ جیڑھے بڑے دعوے کریندے، اڄ انہاں دے او دعوے صرف دعوے ہی نظر آئے۔ ایسی ہستی، ہک ایسی شخصیت کہ جنہیں عرصہ 40، 45 سال ایں خطے کوں اور ایں خطے دے لوگوں کوں ݙتی، اور اوندے آخری ویلے تے او لوگ نظر نہیں آئے کہ جیڑھے صرف دعوے کرن۔ جی، کیا فرمیسو سائیں؟ قلندری صاحب، تساں 100% درست آکھیے، فخر سرائیکستان۔ غفور ملک صاحب فخر سرائیکستان ہن، اپݨے وسیب دا فخر ہن، اور میں انہاں کوں فخر پاکستان آکھیساں۔ اڄ اساکوں وچھوڑا ݙے ڳئے۔ میݙے کول لفظ کائنی کہ میں ایں ݙکھ دا اظہار کر سڳاں کہ اے ݙکھ صرف ظہور ملک دا نہیں، منظور ملک دا نہیں، یا ٹوبہ موہاݨہ دی موہاݨہ برادری دا نہیں، یا صرف صادق آباد دا نہیں، اے پورے وسیب دا ݙکھ ہے، سرائیکستان دا ݙکھ ہے۔ اور غفور ملک صاحب، ظہور ملک صاحب، منظور ملک صاحب، ایں خاندان دی اتنی خدمات ہن سرائیکی زبان واسطے، سرائیکی ادب واسطے، سرائیکی ثقافت واسطے۔ اور میں آکھینداں کہ آوݨ والیاں نسلاں ایندا فیصلہ کریسن کہ انہاں پوری لیکن زندگی اتھاں ہک سوال ہے، ݙیکھو، ڳالھ ہے کہ انسان جتنا کجھ وی کریندا ہے اور اوندا کریڈٹ منگدا ہے اوں دیوار تے جیڑھی دیوار دنیا فانی توں مردا ہے۔ اڄ ساݙی قوم، جݙݨ کہ اساں دعویٰ کریندے ہیں کہ 9 کروڑ سرائیکی اور ساݙے لیڈران، ساݙے فنکار، اے او شخص ہے کہ جنہیں ہر اینگل دے نال فنکاراں کوں، مطلب، آرٹسٹاں کوں، سیاستداناں کوں، ہر شخص دے نال کھڑا رہی ہے، لیکن اڄ او بے حسی روٹین والی اڄ وی ساکوں نظر آئی۔ قلندری صاحب، جنہاں دی تساں ڳالھ کریندے، اساں انہاں کوں اپݨا سمجھدے ہی کائنی۔ اپݨے او ہن جیڑھے اتھاں موجود ہن۔ تساں ݙٹھے کہ جنازہ کتنا وݙا ہئی، کتنا وݙا میلہ ہئی، اور اتھاں قبرستان دے وچ کتنے لوگ ہن، اور خاص طور تے تساں ݙیکھدے ٻیٹھو کہ سائیں غفور ملک دی قبر، میں آکھینداں مر او ڳن جیڑھے اپݨی دھرتی نال پیار نہیں کریندے، اپݨی مٹی نال پیار نہیں کریندے، اپݨے وسیب نال پیار نہیں کریندے۔ اے لوگ زندہ ہن، اے ہمیشہ زندہ رہسن۔ اور او آکھدن، بلھے شاہ اساں مرݨا ناہی، ہور پیا کوئی ہور۔ ݙکھ ایں ڳالھ دا ہے کہ غفور ملک اپݨا بڑی عمر جدوجہد کیتی ہے، جیڑھا عظیم جدوجہد کیتی ہے، اپݨے بھراواں دے نال رل کے، اپݨے اکھیں نال صوبہ ݙیکھ تے ونڄیا۔ اور ظہور ملک سائیں کنوں وی چھوٹا ہے، اور منظور ملک سائیں کنوں وی چھوٹا ہے، کوئی عمر تاں نہیں، 1972 دی پیدائش ہے، کتنی کوئی 40 سال ہی عمر نہیں بݨدی، 50 سال ہی عمر نہیں بݨدی، تاں اتنا بے وقت چلا ڳئے۔ غفور دی مقصد ہے کہ انہاں دی شادی، انہاں دا ٻال، راول دی پیدائش، سجاول دی پیدائش اور دھی نیاݨی دی پیدائش، اڄ سارے کوں رو مونجھا کر کے چلا ڳیا۔ اے قدرت دا نظام ہے، آہدن جانی جدا تھی ویندن، ارمان ٻہہ کریندن، پہلے پہر کہیں دا، پچھلے پہر کہیں دا۔ سڄݨ اساݙے جدا نہ تھیون، وچھوڑے ول ول ولا نہ تھیون۔ اے ہک ݙکھ ہے۔ تساں کیا سمجھدے ہو، اے کمی جیڑھی ہے، انہاں دی جیڑھی کمی ہے، او میں سمجھدا کہ ہک صدی توں بعد وی پوری نہیں تھی سڳدی۔ او کمی تھی نہیں سڳدی پوری۔ غفور ملک صاحب جیڑھی اپݨی مثال آپ ہن۔ ہݨ میکوں منظور صاحب ݙسیندے پئے ہن کہ او دبئی دا پروگرام ہئی اور پہلے دبئی دے وچ پروگرام کیتے نے۔ انہاں بھراویں تاں اتنے مشکل حالات دے وچ کم کیتے سرائیکی دا، خاص طور تے ہݨ تازہ جیڑھا ڈرامہ ہے اوپرا، ہک معمولی ڳالھ ہے، صرف ناں ہی کافی ہے۔ تاں میں سلام پیش کرینداں سئیں غفور ملک صاحب دی روح کوں، انہاں دی قبر کوں، ایں دھرتی کوں، ایں مٹی کوں، ایں وسیب کوں کہ ایہو جہے وݙے پتر ایں دھرتی نے پیدا کیتن۔ اساکوں پتہ ہی کائنی، کوئی وی بندہ کوئی اپݨے ملخ نال، مربعے نال، کاریں نال، موٹریں نال، جگیریں نال وݙا نہیں تھیندا، اپݨی سوچ نال وݙا تھیندے۔ انہاں بندے او سوچ پیدا کیتی ہے جیڑھی اپݨی دھرتی نال پیار کریندے، اپݨی مٹی نال پیار کریندے۔ اساݙے واسطے مخدوم وی ہن، اساݙے واسطے سردار وی ہن۔ اساں اے وݙے وݙے مخدومیں کوں انہاں دی جتی برابر وی نہیں سمجھدے۔ جئیں بندے وی اپݨی مٹی نال محبت کیتی ہے، انشاءاللہ تعالیٰ انہاں دا ناں ہمیشہ روشن رہسے۔ غفور ملک صاحب دا ناں ہمیشہ روشن رہسے۔ اساݙی دعا ہے کہ غفور ملک سئیں دے ویڑھے دی خیر ہووے، وستی دی خیر ہووے، وسیب دی خیر ہووے، سرائیکستان دی خیر ہووے، پاکستان دی خیر ہووے، سارے جمل جہان دی خیر ہووے، ہر انسان دی خیر ہووے۔ آوݨ والا وقت خیر دا ہووے، ہر ݙکھ توں، مصیبت توں اللہ سئیں امان ݙیوے، اوندے امانتیں دی اللہ سئیں حفاظت فرماوے۔ اور جیڑھا سئیں غفور ملک صاحب دا، ظہور ملک صاحب دا، منظور ملک صاحب دا نظریہ تے سوچ ہے، اللہ سئیں اساݙا وطن آزاد کرے اور اساکوں اساݙا سرائیکستان ݙیوے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی جی۔ خواتین و حضرات، ساݙے نال ساݙے سرائیکی وسیب دے بڑے خوبصورت دانشور اور خوبصورت صحافی اور ہمیشہ غریباں دی خوشی ہووے یا غمی ہووے، اوہی سجیندن کہ جنہاں دے دل دے وچ درد ہوندا انہاں لوکاں واسطے۔ منظور ملک صاحب ساݙے نال موجود ہن۔ انہاں کولوں ڄاݨدے ہیں، کیونکہ اڄ میکوں صرف ہک غم کھادی ویندا ہے کہ اساں دعویٰ کرینے ہیں 9 کروڑ دا، لیکن اے او لوگ ہن جنہاں نے 9 کروڑ کوں الاوݨ دا ول سکھایا ہے۔ اے او لوگ ہن جنہاں نے زبان ݙتی ہئی، جݙݨ کہ سرائیکی ٻولݨ واسطے وی لوگ ݙردے ہن، سامݨے گولی ہوندی ہے، لیکن انہاں نے سرائیکی دا پرچار کیتا۔ انہاں کول ڄاݨدے ہیں کہ اڄ او امیداں کیسیاں لڳیاں تہاکوں؟ میں کنے کوئی الفاظ ایسے کوئی جیڑھے میں ادا کر سکاں۔ او ذرا ہیرو ہئی۔ غفور ملک پیدا نہیں تھیندا۔ میں خود نہیں ہلا سڳدا پیا۔ جی، خواتین حضرات، ݙیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور سائیں ظہور سائیں ساݙے نال موجود ہن، کیونکہ میرے کول اپݨے کولوں الفاظ کیا، میرا او ساتھی، میرا او دوست، جنہیں اڄ توں چار ݙیہاڑے پہلے میرے نال ملݨ دا وعدہ کیتا، اڄ ساکوں کلھا کر ڳئے۔ ظہور ملک صاحب۔ غفور ملک میرا سکا بھرا، میرا 6، 7 سال چھوٹا ہے۔ میرا صرف بھرا نہ ہے، میرا دوست ہے، لیکن میرا پارٹنر ہے۔ سرائیکی کم دا خاص طور تے میرا پارٹنر ہے۔ میں صرف پروگرام چاک آؤٹ کریندا، باقی سارا کم وہ خود کریندا ہے۔ ساری بھڄ ڈھک، ٻاہروں ݙیکھ بھال، ساری اوندے ذمے ہوندی ہے۔ سارا کجھ وہ خود کریندا ہے۔ تساں ہݨ ہک سوال چاتے سرائیکی لیڈراں دا، تعداد تساں بڑی ایکسس ودھ نہیں ہوسن۔ ڳالھ اے ہے، بینگ اے مسلمان، نماز اساں تے فرض ہے۔ تے کوئی بندہ نماز پڑھ تے ٻاہر نکل تے کہندے، یار میکوں واہ واہ کر یار، میں نماز پڑھ آیا۔ کوئی کہندے؟ کوئی کہندے؟ واہ ملک صاحب۔ غفور ملک میرے نال جو کم کریندا، منظور ملک، اساں جیڑھا سرائیکی حوالے نال کم کیتے سے، روپے وچ بھلے ہک پیسے دا کیتے سے، اساں ہیں واسطے کونا سی کیتا کہ سرائیکی قوم اساں کوں ریوارڈ ݙیوے، اساݙی پٹھی تپے، ہیں واسطے کونا سی کیتا اساں۔ اساں شوق ہے، نماز دے بعد اساں اے فرض ہے کہ اساں اپݨی قوم دی خدمت کروں، بلکہ میں تاں شرمندہ ہاں اپݨی دھرتی کنوں، اپݨی قوم کنوں، اپݨی نسل کنوں کہ شاید اللہ نے کوئی قابلیت ݙتی، اساں اوں قابلیت دے مطابق شاید اساں اپݨی اڄاں کوئی خدمت، اپݨی نسل کوں نہیں بچا سڳے، اپݨے کلچر کوں نہیں بچا سڳے۔ اساں کجھ نہیں کر سڳے، شاید جو کجھ کرݨا پوے اساں نہیں کر سڳے۔ اساں شرمندہ ہوں، اساں کروڑیں دے اساں محتاج کونا سے، اساں کوئی ریوارڈ دی ضرورت کونی، اساݙا فرض ہے، اساݙی ڈیوٹی ہے۔ اساں ڈیوٹی نبھائی اسے۔ ڈیوٹی دا ایوارڈ نہیں منگیندا رہندا قوم کنوں۔ لیڈر اساݙے واسطے رکھی دن، اساݙا فرض آ۔ لیکن جیویں تساں فرض ادا کیتا ہے، او انہیں دا مسئلہ ہے، اسیݙا نہیں۔ او انہیں دا مسئلہ ہے، اسیݙا مسئلہ نہیں۔ اسیݙی ڈیوٹی ہے قوم دی خدمت کرݨ۔ ہوندا ریوارڈ اسے لیکن میں تے حق رکھدا سوال۔ سر، تساں حق رکھدو، لیکن میں نہیں ہوندا جواب ݙے سڳدا۔ میں انہیں دی نہ کوئی انسلٹ کر سڳدا، نہ میں انہیں کوں آکھ سڳدا۔ جی میں آکھیا، میں ذرا فرض آ، اسیݙی ڈیوٹی ہے، اساں اپݨے فرائض دے انہیں کولوں کیوں ریوارڈ منگوں؟ کیوں ایوارڈ منگوں؟ صحیح ہے۔ اساں تاں نہیں منگدے، اساݙا فرض ہے۔ اساں شرمندہ ہوں اپݨی قوم کنوں، اپݨی دھرتی کنوں کہ اساں او نہیں کر سڳے۔ شاید اللہ نے اساکوں کوئی قابلیت ݙتی ہے۔ غفور صاحب نے کورس کیتے آرٹس کونسل توں، میں رائٹر ڈائریکٹر ہاں، ڈرامے جتنے وی تھین سرائیکی، میں رائٹر ڈائریکٹر ہاں اوندا۔ میں سمجھدا کہ شاید اساں کجھ ہی نہیں کر سڳے، جیڑھا کجھ اساں کرݨا چاہیدا۔ ٻہوں کجھ کیتے، ٻہوں کجھ کیتے، آفرین ہے۔ اساکوں کہیں تے کوئی گلہ کونی، اساݙا فرض ہے، اساݙی ڈیوٹی ہے اور اساں کریندے رہسوں انشاءاللہ تعالیٰ۔ جی، بہت شکریہ۔